بابا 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 تيزاب سنڌي ناشا منشايت ڦرڻي ڪئي مان نه ڏني مان سڄو مال مال ڦري ڪري ساڙي ڇڏي ڏاڍو ڪٽي مونکي. ڪهڙي جاء تي ان ٺڪاڻي تي؟ اتي ڪٽي ها ٺڪاڻي تي. هن کي خبر ناهي منهنجي. مونکي ڏاڍو ڪٽي چٻاڙي سڄو مال ساڙي مان ڏيکاريندم هن کي ٽڪر ٽڪر ڪندس مان. سڄو مال ساڙي ڪاٿي ٿو رهي؟ ٽماٽي هئي ٿي ڪير ٿي نه هن خبر وارا بچا. هن کي ٻوٽي ٻوٽي اڙي فتو کي فون ڪر. فون استاد. هاڻي جو هاڻي فون ڪر هن کي مان ٻڌائيندم. ايڏو ڪٽيو. واهه ملڻ ايندس ايندس توهان سان. ايندس توهان سان. بي فڪر ٿي وڃو. تيزاب سنڌي موبائل هيٺ ڪر. هڪڙو منٽ. ڳالهه ٿي هلي فون تي. ها. نه ته توهان ئي هليا اچو موسٽ welcome. او هلو. او سائيڊ هيرو. نه نه توهان کي نه آهيان. هن سنڊي تي پاڻ ملون ٿا. هڪڙو منٽ بيهجو سائين. توهان سان مان بعد ۾ ڳالهايان ٿو. خارس ٿي ڪري يا پٺي؟ ها. خارس نٿي ڪري. ها. تون جيڪو آ تو ٿيلهيون ۽ اسان جي منشيات اتي ساڙي آيو آهين ڇو؟ ته منشيات محلي ۾ ڪيئن هلندي؟ تنهنجو مٿو خراب ٿيو آ ڇا؟ پهريون ڳالهه هلي ٿي هيڏي. ها. تون ڪير ٿيندو آهين تيزاب سنڌي؟ اسان جي محلي ۾ اچي ڪري اسان جو منشيات ساڙڻ وارو. تيزاب سنڌي کان پوء ان کان اهو نه پڇبو آ ته تون ڪير ٿيندو آهين؟ ۽ تون ڪير ٿيندو آهين هن محلي ۾ منشيات هلائڻ وارو؟ هيء پراڻي ٽائيم کان وٺي هلندي ايندي آ. مانکي خبر نه هئي. هاڻي پئي وئي نه، اسان ڪندائون ڪم ته نه هلندي پوء. خبر پئي آ ته منشيات نه هلندي. اسان جي مٿي تائين هلي ٿي. هيڏي او ٽيوب لائيٽ. هي چمڪا ڄڻ ڇڏي ڏي، هر شيء ساڙي ڇڏيندومانء. تيزاب سنڌي مڙي وڃ اسان سان نه ڪر. اڙي ٻه منٽ تون اڃا ان ليول تي نه آهين جو تيزاب سنڌي سان ڳالهائين. تيزاب سنڌي ڳالهه ٻڌ. تنهنجون هر روز شڪايتون اينديون آهن. ڪنهن کي چئين ٿو ٿڪ نه اڇليو، ڪنهن کي چئين ٿو جيڪو هارن نه وڄايو، ڪنهن کي چئين ٿو وڻ نه ڪٽيو. اهي سمجهاڻيون پاڻ وٽ رکي ڇڏ. آئنده ائين نه ٿيندو. نه هلندي منشيات. منشيات هلندي. پوء سڙندي. مٿي تائين منٿليون ٿي وڃن مٿي تائين. اڙي مٿن کي به ڪهاڙيون کارائيندين جيڪو اسان جي فيوچر سان ٿو کيڏي. توکي خبر ناهي بٽڻ تي اڏري ويندين. اڙي بٽڻ ڇا بورڊ ئي ڀڃي ڇڏيندومانء اهي جيڪي بورڊ اٿئي نه اهي ڀڃي ڇڏيندومانء. بورڊ بورڊ بعد ۾ ڀڃجانء پهريون اسان کي هتي منشيات پيدا ڪرڻ ڇوڪري کي تون ڪٽيو آ. ٿاڻا کوليا پيا ٿي وڃ چئه ته تيزاب سنڌيء اسان کان منشيات کسي اسان جي منشيات ساڙي ڇڏي آ. چئه وڃي ايس ايس پي کي ته منشيات ساڙي آ تيزاب سنڌي اسان کي ڀرائي ڏي وٺي اچي اهو مون کان. اسان توکان وٺنداسين. وٺ. هي ننڍي سائيز جا ماڻهو وٺي آيو آهيان وڙهائڻ جي لاء. هلڪو سمجهيو آ اسان کي. هي ننڍي سائيز ڌماڪا وڏا ڪندا اٿئي. اڙي واڪا ۽ ڌماڪا رڳو تيزاب سنڌي ڪندو آ بس هل. مڙي وڃ تيزاب سنڌي. مڙي وڃ. اهي جيڪي ننڍڙيون اکيون اٿئي نه، اهي ڪڍي ۽ ائين چدا ڪڍندومانء، چدا هل. جيڪا تون ٿيلهي ساڙي آ منشيات جي، اها ڪير ڀري ڏيندو؟ چئو وڃي جنهن کي، تيزاب سنڌي منشيات جي ٿيلهي ساڙي آ. تيزاب سنڌي، سڄن مسئلن کي ڇڏ، ختم ڪر، تون به دنيا وانگر اسان سان هل ڊيلنگ ڪر، جيڪو حساب ڪتاب تنهنجو آ، مان ڀري ڏيندس توکي. ڇا ارادو ٿي، ڊيل منظور آ يا نه؟ اڇا ڊيل. بيهه توکي مان ڊيل ٿو ڏيکاريان ته ڪيئن ڪبي آ ڊيل. سالن جي زندگي نه کپي تيزاب سنڌي کي، 3-4 ڏينهن ئي جيئي پر ڪمال جيئي بس.